واڙي وا منهنجو نصيب، واڙي وا منهنجو نصيب. مون کي الائي ڇو ٿو لڳي جڏهن مان سعودي عرب کان لاڙڪاڻي ويندس نه، لاڙڪاڻي جو عوام منهنجي مٿان گل ڇٽريندو، مون کي پڪوڙا کارائيندو، روح افزا پياريندو لاڙڪاڻي جو عوام. واڙي وا منهنجو نصيب. هي منهنجو نصيب ناهي ته ٻيو ڇا آهي بابا؟ قسم اٿو ريشم گليء جو، قسم اٿو شاهي بازار جو، هي منهنجو نصيب آ. اڙي منهنجو نصيب آ اسان جا نمائندا بجاء جي بيروزگاري ختم ڪرڻ لاء، بجاء جي نوڪريون ڏيڻ لاء، بجاء جي عوام جي امن امان لاء پنهنجا پگهار سنڌ اسيمبلي ۾ ڊسڪس ڪن ٿا. بابا جج 23 لک روپيا پگهار مهينو کڻي ٿو ته اسان گهٽ ڇو ٿا کڻون؟ اسان جو به پگهار وڌڻ گهرجي، هي وزير اعليٰ سنڌ چوي ٿو اسيمبلي ميمبرن جا پگهار وڌڻ گهرجن. اڙي بابا منهنجو گذارش اهو آ ڇا توهان وٽ اڳ ۾ اربين روپيا ڪروڙين روپيا ڪونهن؟ ڇا اسان توهان کي اسيمبلي ۾ ان ڪري موڪليو آ ته پنهنجون پگهارون وڌايو، پنهنجون پگهارون وڌايو، پرائمري ماستر جو پگهار وڌايو، پٽيوالي جو پگهار وڌايو، بيلدار جو پگهار وڌايو، ٽريفڪ پوليس واري جو پگهار وڌايو، سپاهي جو پگهار وڌايو، جيڪي آفيس اسٽاف آ، جيڪو لوئر اسٽاف آ، انهن جون پگهارون وڌايو، ڪلارڪن جو پگهارون وڌايو. هي عوام آ نه، ڪم سي ڪم عوام کي ته فائدو اچي. توهان وٽ اڳ ۾ ڪروڙين روپيا اربين روپيا آهن، عوام جو سوچيو نه ٿا، بابا اسان جون پگهارون وڌايو، اسان جون، توهان کي بنگلا به مفت ۾ حڪومت ڏي ٿو، توهان کي پينٽرول به مفت ۾ حڪومت ڏي ٿو، توهان کي بجلي به مفت ۾ حڪومت ڏي ٿو، توهان کي ٽيلي فون حڪومت مفت ۾ ڏي ٿو، ٻڪرين تائين مفت ۾ حڪومت ڏيندو آهي انهن کي، ٻڪرين تائين جيڪا ڪوئي کائين ٿا. او مان هڪڙو رپورٽ پڙهيم، هڪڙي وزير جو خرچ جو رپورٽ ٻاهر آيو، اهو سيفٽي به گورنمينٽ ڏيندو آهي انهن کي سيفٽي هيٺيون يا مٿيون سيفٽي اهو به گورنمينٽ ڏيندو آهي، باٽلي به گورنمينٽ انهن کي ڏيندو آهي، ڪورو به گورنمينٽ انهن کي ڏيندو آهي. اڃا پگهارون وڌن سائين يار جا پگهارون اهڙي منهنجو نصيب اهو اٿو منهنجو نصيب مان جڏهن سعودي عرب کان لاڙڪاڻي ويندس نه ته لاڙڪاڻي جو عوام منهنجي مٿان گل ڇٽيندو مون کي پڪوڙا کارائيندو مون کي ٿڌو روح افزا پياريندو.